توحید دا درس ݙتے، اے نوح، تیری توحید دا کوئی گواہ وی ہے؟ توجہ ہے؟ او تیری توحید دا کوئی گواہ ہے کہ تیں درس ݙتا ہووے، تبلیغ دین کیتی ہووے؟ نوح علیہ الصلوٰۃ والسلام آکھسن، مالکا، میں درس وی ݙتا ہا، تو تبلیغ وی کیتی ہئی، میݙے اس مشن دی گواہ امت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم موجود ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ نوح علیہ الصلوٰۃ والسلام دی تبلیغ دین دی گواہی امت مصطفیٰ، ابوبکر صدیق، عمر فاروق، عثمان غنی، طلحہ و زبیر، غوث اعظم پیر عبدالقادر جیلانی، سبحان اللہ۔ غوث صمدانی، بہاؤالدین زکریا ملتانی، سبحان اللہ۔ داتا علی ہجویری۔ فرمایا، امت مصطفیٰ دے جیڑھے افراد ہن، او میݙی گواہی ݙیسن۔ ہݨ رب اکبر جل وعلا ول حضور دے غلامیں کوں سݙیسی کہ نوح علیہ الصلوٰۃ والسلام تبلیغ کیتی ہے؟ جی مالک، تبلیغ کیتی ہاسی۔ اب 950 سال تک تبلیغ کریندا رہ ڳئے، لیکن کجھ افراد ایمان گھن آئے ہن۔ جیں ویلے امت مصطفیٰ گواہی ݙیسی، نبی کریم علیہ الصلوٰۃ والسلام فرمیندن، اس ویلے قوم نوح ول رب اکبر جل وعلا دی بارگاہ وچ کراس کوئسچن کریسی، مالکا، گواہی تاں او ݙیندے کہ جیڑھا ہووے، اے تاں ہزاراں سال بعد اچ ہن۔ اے تاں ہزاراں سال بعد اچ ہن، انہیں کیویں گواہی ݙتی ہے؟ رب اکبر جل وعلا فرمیسی، اے صدیق عمر، اے عثمان غنی، اے علی ہجویری، اے بہاؤالدین زکریا ملتانی، تساں گواہی کیویں ݙتی ہے؟ نوح دا ہزاراں سال پہلے، قوم دا سوال اے ہے، تہاݙی گواہی کیویں قبول ہو سڳدی ہے؟ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام فرمیندن، اس ویلے امت مصطفیٰ آکھسی، مالکا، ہر گواہی تے ہر شے اساں ݙیکھ کے تاں نہ منی ہئی۔ اساں تیکوں وی منیا ہا تاں زبان مصطفیٰ توں جاری تھیا ہا کہ قولوا لا الہ الا اللہ تفلحوا۔ اے لوگو، آکھو اللہ ہک ہے تے فلاح پا ونڄو۔ محبوب نے آکھیا ہا، قل ہو اللہ احد، فرما ݙیو اللہ ہک ہے۔ اساں آکھیا اللہ ہک ہے۔ حضور نے فرمایا جنت ہے، اساں آکھیا جنت ہے۔ حضور علیہ الصلوٰۃ والسلام فرمائے عذاب قبر ہے، انعام قبر ہے۔ حضور ݙسیندے ڳئے، اساں منیندے ڳئے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اس نبی نے ساکوں اے وی ݙسایا، اس نبی نے اے وی ݙسایا ہا، قرآن وچ وی آیا ہا کہ نوح علیہ الصلوٰۃ والسلام نے 950 سال تک تبلیغ دین کیتی ہئی۔ فرمایا، جیں ویلے امت مصطفیٰ آکھسی، اساں گواہی حضور دی زبان توں سݨ کے ݙتی ہے، قوم نوح خاموش تھی ویسی۔ اور مالک لم یزل فرمائے، کذالک جعلناکم امۃ وسطا لتکونوا شہداء علی الناس ویکون الرسول علیکم شہیدا۔ فرمایا، میرے نبی دی امت، اپݨی شان سݨو، بہترین امت ہیوے، جݙاں میدان محشر ہوسی، پوری کائنات دے گواہ تساں ہوسو، میرے نبی تہاݙا گواہ بݨ ویسی۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ کنتم خیر امۃ، تساں بہترین امت ہیوے۔ اخرجت للناس، تہاݙی زندگی دا مقصد اصلاح کائنات ہے، اپݨی ذات نہیں ہے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام فرمائے، خیر الناس من ینفع الناس، بہترین انسان او ہے کہ جیڑھا سب توں زیادہ انسانیت کوں فائدہ ݙیوے، جیڑھا سب توں زیادہ انسانیت کوں فائدہ ݙیوے۔ اچھا، اگر مفہوم مخالف چا کڈھوں، بہترین کون ہے جیڑھا انسانیت کوں فائدہ ݙیوے؟ تے بدترین کون ہے؟ توجہ ہے؟ چپ تھی ڳئے۔ سبحان اللہ۔ یعنی خیر الناس من ینفع الناس، بہترین او ہے کہ جیڑھا انسانیت کوں فائدہ ݙیوے۔ جتنا زیادہ فائدہ ݙیسی، اتنا ہی او انسان عظیم ہے۔ تے ول جیڑھا بدتر کون ہے؟ جیڑھا انسان کوں نقصان پہنچاوے، انسان کوں جیڑھا نقصان پہنچاوے۔ فرمایا، جتنا وݙا نقصان پہنچیسی، اتنا بدترین ہے۔ خیر الناس من ینفع الناس، بہترین او ہے کہ جیڑھا سب توں زیادہ نفع ݙیوے۔ سبحان اللہ۔ نفع وی عام ہے، تے ول جیکوں نفع ݙیوے او وی عام ہے۔ سبحان اللہ۔ جیکوں نفع ݙیوے، جیڑھا ایں دنیا تے موجود ہے، اوکوں نفع ݙیوے، یا اوکوں نفع ݙیوے جیڑھا دنیا توں چلا ڳئے، جیڑھا قبر دے اندر موجود ہے، اوکوں نفع ݙیوے۔ فرمایا، دنیا دے رہوݨ والے کوں نفع ݙیوے تاں وی بہترین ہے، اگر جیڑھا دنیا توں چلا ڳئے، مزار اچ ڳئے، اوکوں نفع ݙیوے تاں وی بہترین ہے۔ خیر الناس من ینفع الناس۔